بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتہ، 8 ستمبر ءَ تیوگیں بلوچستان ءَ پر ایمنیں زہرشانی کنگ بی، بلوچستان ءَ پرگ بند ہڑتال کنی۔ مئے کارکنانی میار چے بوتگ کہ آہاں کشگ بوتگ؟ سرکار چہ نزانت کہ وت کش ارشکار کجا چہ کایاں۔ اے ردا محمود خان اچکزئی ءَ گوشتہ کہ ما آئین ءِ درچ ءَ جہد کنگ ءَ ایں، مارا مئے حق دیگ نہ بوگ ءَ ایں۔ اگاں مارا کشگ بوت، ذمہ وار ہما قوت ءَ کہ ما آہانی ہلاپ گپ جنیں۔ بلوچستان ءِ سیاسی راہشون پیسریگیں سینیٹر نوابزادہ لشکری رئیسانی سول اسپتال ٹراما سینٹر بمب تراک ءَ ٹپی بوتگیں مردمانی حال پرسی کتہ۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتہ، سرکار مہلوک ءِ جان ءُ مال رکینگ ءَ سرجم ءَ بے سوبیں۔ سرکار ءَ اگاں وتی ذمہ واری پیلو بکتیں، اے ویل پیش نیاتکگ ات۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ یوتھ اسکلز ڈیولپمنٹ پروگرام ءِ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ دیوان ءَ سروزیر بلوچستان ءَ گوشتہ، اے پروگرام ءِ درچ ءَ 30,000 ورنا جتائیں پڑ ءَ ہیلکاری دیگ ءِ ہدف سرجم کنیں۔ بے روزگاری یک مزنیں چیلنجے، نجی پڑ ءَ روزگار ءِ موہ پیدا کنگی۔ مزن وزیر شہباز شریف ءَ بیجنگ ءَ چینی ہم منصب لی جیانگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سی پیک فیز 2 ءُ نوکیں پنچ کوریڈور جوڑ کنگ ءِ ہوار گوادر بندرگاہ زوت فعال کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ دوئیں راہشون ءَ پاک چین تعلقات ءِ مثبت رفتار ءِ سرا اطمینان درشان کتگ، جبکہ مزن وزیر ءَ پاکستان ءِ دمگی سالمیت، وتواکی ءُ سماجی اقتصادی ترقی ءِ واستہ چینی قیادت ءُ قوم ءِ حمایت ءِ سرا دل ءِ جہلانکی ءَ گوں منت گپتگ۔ ہرماگ واجہ ہدا ءِ یک انچیں نعمتے، ہمک سال بلوچستان ءِ بازیں دمگاں ناہ پیدا بی۔ ہمے وڑا مچ یک انچیں مقدسیں درچکے بستار داری، ناہ یک طاقتور ءُ صحت بخش وراکے۔ زانگ بہ بیت کساس 160 تہر مچ دنیا ءَ ہستاں۔ بلوچستان پیسرا چہ پد بنتگی آماچے، وانگ ءُ زانگ، جان سلامتی ءِ ہوار ایدگہ آسراتی ہم بلوچستان ءَ نیں۔ دنیا I T ءُ آرٹیفیشل انٹیلیجنس ءِ پڑا دیم روی کنگ ءَ، بلے بلوچستان ءِ انٹرنیٹ سک سستاں۔ پدا سرکار انٹرنیٹ بند کاں، چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ جیڑہ گیش باں۔ اوستہ محمد ءِ میونسپل کارپوریشن ءِ ملازماں گوستگیں 2 ماہ ءِ پگار نہ رسگ ءِ ہلاپ روانک کشتگ، زہرشانی درشان کتگ۔ زہرشانی روانک شہر ءِ جتائیں دمگاں پد جنان ءَ اوستہ محمد پریس کلب ءِ دیما آسر بوتگ۔ شہداد کوٹ ءِ یک نیمگا مردم ہار ءِ ہال ءَ مہلوک پریشان کتگ، دومی نیمگا واٹر سپلائی ءِ نیمگا چہ آپ نہ رسگ ءِ سبب ءَ مہلوک گیش تکانسر انت۔ سندھ رین and flood emergency monitoring cell ءِ ردا دریا ءُ بیراجانی تہا آپ ءِ آمد ءُ اخراج ءِ حساب ءُ داد شنگ کنگ بوتگ۔ محکمہ آبپاشی سندھ ءِ ردا گڈو بیراج ءِ سرا آپ ءِ اسٹریم ءِ تہا آپ ءِ آمد 357,196 کیوسک، جبکہ ڈاؤن اسٹریم 337,746 کیوسک ریکارڈ بوتگ۔ بھارت ءَ دریائے ستلج ءَ ہار ءِ جاور ءِ درگت ءَ یک رندے واتر پاکستان ءَ گوں سفارتی سطح ءَ رابطہ کتگ، جبکہ بلگیار ڈیم ءُ سلال ءِ اسپل ویز پچ کنگ بوتگ اَنت، چناب ءَ آپ یل دیگ بیتگ۔ چرشی ءَ وزارت آبی وسائل ءِ ردا بھارتی ہائی کمیشن پاکستان دریائے ستلج ءَ سیلابی جاور ہال ءَ چہ سرپدی داتگ۔ عوام پاکستان پارٹی ءِ سروک شاہد خاقان عباسی ءَ گوشتگ، شکر ءِ نہاد 200 کلدار ءِ نزیک سر بوتگ، مارکیٹ ءَ انتظامیہ ءِ کوشش ءَ چہ ہلگ ءِ وہد ہلاس بوتگ، شکر ءِ نہاد 1 کلدار ءِ گیشی بوتگ، بلے مہلوک ءَ چہ 7 ارب کلدار زورگ بیت۔ شکر ءِ نہاد ءِ گیشی ءَ چہ 3 ءَ بگر 400 ارب کلدار شوگر ملز مالکان ءَ رسی۔ شوگر ملز مالکان ءَ گیشیں فائدہ دیگ بوتگ۔ پاکستان ءَ روکی مالی سال ءِ نیام ءَ پنچ دوست ملک ءَ چہ 29 ارب ڈالر سرمایہ کاری تخمینہ جتگ۔ بنشون ءِ ردا ایس I F C ءِ ردا یو اے ای، کویت، سعودی عرب، قطر ءُ آذربائیجان ءَ گوں مزنیں پیمانہ ءَ پاکستان ءِ تہا سرمایہ کاری ءِ گمان انت۔ بنجاہی وزیر توانائی سردار اویس لغاری ءَ گوں ایشیائی ترقیاتی بینک ءِ ڈل ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ شعبہ ءِ سرمایہ کاری ءَ ہوار ایدگہ امور ءِ سرا گپ تران بوتگ۔ بنشون ءِ ردا ڈل ءِ سروکی ایشیائی ترقیاتی بینک ءِ ڈائریکٹر انرجی جون ہو ہوانگ ءَ کتگ۔ اے اہمیں گند ءُ نند ءَ شعبہ ءِ توانائی ءِ تہا اصلاحات، ڈسکوز ءِ نجکاری ءُ آئی پی پیز ءِ ماڈل ءِ سرا گپ بوتگ۔ Chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد مرزا ءَ قطر ءِ نائب مزن وزیر ءُ وزیر مملکت دفاعی امور ءَ گوں گند ءُ نند کتگ۔ Chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد مرزا قطر ءِ سرکاری تر ءُ تاب ءَ ہائیر ملٹری ءِ آپریشن کمیٹی ءِ دومی دیوان ءَ ساڑی بوتگ۔ سلاہ بندیں فوج ءِ پڑ ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا جنرل ساحر شمشاد ءَ قطر ءِ سلاہ بندیں فوج ءِ chief of staff lieutenant general Jasem محمد ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ نوکیں صوبہ جوڑ کنگ وش آئند قرار داتگ، گوشتگ تیوگیں ملک ءَ صوبہ جوڑ کنگ ءِ بحث بوگ ءَ ہما کہ شریں گپے، تیوگیں دنیا ءَ نوکیں صوبہ جوڑ بیت ءُ مئے ملک ءَ جوڑ بیت ءُ گڑا مسکرا ئے نہ ایں۔ ہار ءِ خدشہ ہمک سال بیت ءُ مزنیں ڈیم جوڑ کنگ کم ءَ چہ کم 7 سال لگی، مارا کسانیں ڈیم جوڑ کنگ لوٹی۔ اپوزیشن اتحاد تحریک تحفظ آئین پاکستان ءِ رہشون مصطفی نواز کھوکھر ءَ گوشتگ، جسٹس منصور علی شاہ، جسٹس منیب ءِ فیصلہ ءِ سرا عمل کنگ بہ بیت۔ مروچی سپریم کورٹ ءِ جج وت نمدی نبشتہ کنگ ءَ انت کہ عدلیہ آزاد نہ انت، ملک ءَ سیاسی گلاں نشانگ جوڑ کنگ بوگ ءَ انت۔ 26می آئینی ترمیم ءَ پد عدلیہ ایگزیکٹو ءِ ذیلی ادارہ جوڑ بوتگ۔ گورنر کے پی کے فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ علی امین گنڈا پور ءَ کالا باغ ڈیم ءِ درگت ءَ بیان چی حیثیت ءَ داتگ، اے وہد ءَ ہار ءِ جاور ءَ مارا ہار ءَ اثرمندانی کمک کنگ لوٹی۔ علی امین گنڈا پور وتی بیان ءِ وضاحت بہ کن، مئے صوبہ ءَ کمک ءِ ضرورت ایں۔ دریائے ستلج ءَ ہار ءَ تباہی آورتگ، ہیڈ گنڈا سنگھ ءِ جاہ ءَ ہار ءَ 100 ءَ چہ گیش دمگ آپ ءَ گپتگ، سجہیں حلقہ آپ ءِ تہا بڈتگ۔ دریائے ستلج ءَ اٹاری ءِ جاہ ءَ لوگ، کشار، دلوت آپ ءَ برتگ ءُ بہاول نگر ءَ ماڑی میاں صاحب ءِ نزیک ءَ بند پروشگ ءَ چہ آپ آبادی ءِ تہا پترتگ۔ عارف والا ءَ دریائے ستلج ءِ ریلہ ءَ چہ گیش تباہی بوتگ، انوں داں 60 ءَ چہ گیش حلقہ ڈبتگ۔ بھارت ءَ دریائے ستلج ءِ سیلابی جاور حال ءِ درگت ءَ یک رندے واتر پاکستان ءَ گوں رابطہ کتگ، جبکہ بلگیار ڈیم ءُ سلاسل اسپلوے پچ کنگ بوتگ، چناب ءَ آپ یل دیگ بوتگ۔ شچا وزارت آبی وسائل ءِ ردا بھارتی ہائی کمیشن ءَ پاکستان ءَ دریائے ستلج ءِ سیلابی جاور حال ءَ چہ سرپد کتگ۔ دریائے ستلج ءَ سیلاب ءِ خدشہ ءَ مروچی دریائے آپ ءِ سطح برز بوگ ءِ گمانی۔ میان استمانی مالیاتی فنڈ ءَ پاکستان ءِ پبلک فنانشل مینجمنٹ سسٹم ءَ نو خامیانی پجار کتگ۔ میان استمانی مالیاتی فنڈ ءِ ردا پاکستان ءِ عوامی سرمایہ کاری نظام بازیں سنگین خامی ہستاں۔ I am F ءَ مالی ڈسپلن یقینی جوڑ کنگ ءِ واستہ بجٹ ءِ مضبوط مانیٹرنگ ءِ سرا زور داتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ، ملٹی ایئر بجٹ سازی محدود بوگ ءِ سبب ءَ کرپشن ءِ خطرہ گیش بوتگ۔ غزہ ءَ اسرائیلی فوجیانی ہرش ءَ تیزی اتکگ، سھب ءَ چہ انوں داں صہیونی فوج ءِ بمبگواری ءَ چہ 73 فلسطینی شہید۔ قطری نشریاتی ادارہ ءِ ردا غزہ ءِ سرا قبضہ ءِ اعلان ءَ پد اسرائیلی فوج ءِ ارشانی تہا گیشی اتکگ۔ ارشاں کم ءَ چہ کم 73 فلسطینی شہید بوتگ، آیانی تہا 11 مردم ورد ءُ وراک ءِ کمک ءِ شوہاز ءِ نیام ءَ شہید بوتگ اَنت۔ 73 ءَ چہ 43 مردم غزہ سٹی ءَ اسرائیلی فوج ءِ بمبگواری ءَ شہید بوتگ اَنت۔ خیبر پختونخوا ءَ 8 ماہانی نیام ءَ ناشرکاری ءِ 605 ویل رپورٹ بوتگ، 138 لس مردم بیران بوتگ اَنت۔ سی ٹی ڈی ءِ رپورٹ ءِ ردا اے سال ءَ 351 ملزم نام گپت کنگ بوتگ ءُ 32 کشگ ءُ پنچ دزگیر کنگ بیتگ۔ پاک فوج ءُ ایدگہ قانون نافذ کنوکیں ادارہانی نیمگ ءَ سندھ ءَ ممکنہ ہار ءِ خطرہ ءِ پیش نظر حفاظتی گامگیج زیرگ بیتگ۔ ریڈیو پاکستان ءِ ردا پاکستان ءَ انوگیں ہور ءُ بھارت ءِ آبی جارحیت ءِ پیش نظر فوجی دستہ حساس دمگانی ضروری ساز ءُ سامان ءَ گوں تعینات کتگ اَنت۔ سندھ رینجرز، محکمہ آبپاشی ءِ تعمیری ءُ مرمتی کار ءَ مامور عملہ ءَ سیکورٹی فراہم کنگ ءَ اَنت۔ کراچی ءِ جتائیں دمگاں استیں ہور ءَ پد جتائیں ٹاؤن انتظامیہ ءِ نااہلی پدر بوتگ۔ شہر ءِ گیشتریں دمگ پرشت پروش اَنت۔ ہمک جاہ ءَ گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ لس مہلوک ءِ ہمراہی ءَ بیپاری طبقہ ہم پریشان اَنت۔ کے پی کے ضلع کرک ءَ ناشرکاراں پولیس ءِ سرا ارش کتگ، چریشی ءَ اسٹیشن ہاؤس آفیسر ءَ ہوار سئے اہلکار شہید۔ رپورٹ ءِ ردا کرک تحصیل بانڈا داؤد شاہ ءَ ارش کنوکاں پولیس پارٹی ءِ سرا تیرگواری کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سول اسپتال کوئٹہ ءِ ٹراما سینٹر، سی ایم ایچ ءِ تر ءُ تاب کتگ۔ شاہوانی اسٹیڈیم تراک ءَ چہ بیوکیں ٹپی مردمانی عیادت کتگ۔ محکمہ جان سلامتی حکام ءَ سروزیر ءَ ٹپی مردمانی علاج ءِ بابت ءَ تفصیلی بریفنگ داتگ، چوشکہ سروزیر ءَ واضح کتگ کہ علاج ءَ ہچ وڑیں کمی مہ بیت۔ پنجگور ءِ دمگ سوردو ءَ چہ یک مردمے لاش دست کپتگ۔ پولیس بنشون ءِ ردا لاش ءِ جسم ءِ سرا تیر ءِ نشان ءَ، لاش ءِ پجار سبزل ولد لال محمد ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ ویل ءِ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ مزن وزیر شہباز شریف مروچی وتی چینی ہم منصب لی چیانگ ءَ گوں ہاسیں گند ءُ نند کنت۔ ایشی ءِ تہا سرمایہ کاری، ٹیکنالوجی، تعاون ءُ دو نیمگی سیادی ءِ دیمروی ہوار جتائیں دمگاں ہاسیں امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بیت۔ مزن وزیر دورہ چین ءِ نیام ءَ اے دگہ اعلی سطح ءَ گوں گند ءُ نند ءِ ہم شیڈیولے، ایشی ءِ تہا اقتصادی تعاون ءُ جتائیں پڑاں شراکت داری گیش مضبوط جوڑ کنگ ءِ سرا گپ کنگ بیت۔ گجرات ءَ 577 ملی میٹر ریکارڈ ہور ءَ چہ برساتی نالہ پر بوتگ اَنت، بازیں دمگ ڈبتگ اَنت، کشار ءَ تاوان رستگ، شہری دمگاں آپ اوشتاتگ، ڈسٹرکٹ جیل ءُ احاطہ ءِ سیشن کورٹ ءَ ہور ءِ آپ اتکگ اَنت، بازیں قیدیاں لاہور ءُ گوجرانوالہ جیل ءَ منتقل کنگ بوتگ۔ تیوگیں ضلع ءِ تعلیمی ادارہ مروچی بند باں۔ ترک فضائیہ ءِ سروک سربراہ جنرل ضیاء کمال کادیوگلو ءَ پاک فضائیہ ءِ سروک ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی، دفاعی تعاون ءُ جدید جنگی حکمت عملی ءِ اشتراک ءِ سرا تفصیلی گپ تران بوتگ۔ ایئر چیف مارشل ءَ دوئیں ملکانی دیرینی ءِ سیادی ءُ ترک کیڈٹس ءِ پی اے ایف اکیڈمی ءِ تربیت دو نیمگی تعاون ءِ ہاسیں سنگ میل قرار داتگ۔